ويو. حالانڪه آئون وري ٽوڊي ۾ ويٺو هوس. وري ٽوڊي ۾ چڙهي آئون هوٽل جي اڳيان مٽيو هوس. تنهنجي ٽوڊي به آهي؟ اي يار چريو ماڻهو ائين اي ماٺ ڪري ويهه، تون ته وچ ۾ نه ڳالهاء. ٻن جي وچ ۾ ٽيون جيڪو ڳالهائي اهو ڇا؟ معنيٰ منافق نه. اهو سڃاڻو. اڙي تون ماٺ ته ڪر يار. ها ٻڌ، اصل مسئلو ڇا آئون مون به توکي ته ڳوليو پئي. هي تو ڀاء جي لاء لک روپين جو چيڪ. توکي مون چيو نه مون چيو توکي ايترو پئسو ڏيندوس ايترو پئسو ڏيندوس جو تون پنهنجو ڪاروبار لڳائيندين. هوٽل مون تو چيو ڪونه چيو؟ چيو نه. چيڪ کڻي آيو آهيان. گهڻي جو چيڪ آهي گهڻي جو گهڻي جو؟ لک روپين جو. ٻوڙيون ڳڻ ٻوڙيون پي آ پي آئون پڙهيل آهيان ٻوڙيون ڳڻيان ٻوڙيون ڳڻيان آئون ٻوڙيون ڳڻيندس ٻوڙيون ڳڻ. اي پي پڙهايان آئون پڙهايان آئون پڙهايان. پنج درجا تون پاس آهين نه. اي گهڻيون ٻوڙيون آهن؟ هڪڙي، ٻه، ٽي، چار، پنج. پوء لک ٿيو ڪونه ٿيو؟ ها لک ٿيو. لک پنج ٻوڙيون لک پر هي هڪ اڳيان پٺيان ايندو هيء خبر ڪونهي ڪٿي ايندو هڪ؟